بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت کیا حال ہے دوستو، خیریت ہے، خوش وے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙینہوار ہے، 7 تاریخ ذی الحج دی، 4 تاریخ جون دی، 21 تاریخ وے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ذکر کریساں میں ہک عظیم ماء دا۔ اڄ دے کوڑے دور دے وچ اینجھے بندے ہن پئے، اونکوں بلکہ خراج عقیدت پیش کریسوں۔ اوندے علاوہ ڈیرہ غازی خان دے مریڑی خاندان دا اڄ ہک نقصان تھی ڳئے۔ او حبیب خان مریڑی، بصرہ مریڑی دا بھرا، اللہ کوں پیارا تھی ڳئے، تھوڑا جیہاں انہاں دا وی ذکر خیر کریسوں۔ میں اوں کنے پہلے کل تہاکوں خبر ݙتی ہئی کہ ثنا یوسف ہک ٹک ٹاکر ہئی، اوندا مرڈر تھی ڳئے اسلام آباد اچ۔ عمر حیات ناں دا لڑکا ہا، او وی ٹک ٹاکر ہا، اوندا مرڈر کیتے، گرفتار ہی تھی ڳیا۔ ڈیویلپنگ سٹوری ہئی۔ سوشل میڈیا دے اتے اوندے متعلق ٻہوں کجھ ڈسکشن تھیندی پئی ہے۔ ٻہوں سارے لوگ اوندے حق دے وچ ڳالھ پئے کریندن، ٻہوں سارے لوگ اوندے مر ونڄݨ دے اتے خوشی دا اظہار پئے کریندن، جیڑھی کہ بالکل انتہائی غلط ڳالھ ہے۔ ایندے اتے میݙا موقف کیا ہے؟ او اے ہے کہ اے ٻال سوشل میڈیا انفلوئنسر ہے، کہیں کوں اے حق نہیں پہنچدا کہ کہیں دی زندگی ایں بے دردی دے نال کھس گھنے۔ ٻال ہئی چھوٹی، اوں حالی زندگی جیوݨی ہئی، زندگی کوں انجوائے کرݨا ہا۔ اوندے حق دے وچ ٻہوں سارے لوگ ڳالھ کریندے پن۔ او لوگ قابل مذمت ہن جیڑھے اوندے مر ونڄݨ کوں ٹھیک پئے آہدن یا اے عمل جیڑھا کیتا ڳئے اینکوں درست پئے قرار ݙیندن۔ لیکن میں اے سمجھینداں کہ لڑکی ہے جیڑھی مقتولہ ہے، او ہے سوات دی، رہندی پئی اسلام آباد دے وچ۔ اوندا مرڈر کون پیا کریندے؟ فیصل آباد دا بندہ۔ او مقتولہ وی ٹک ٹاکر ہے، قاتل وی ٹک ٹاکر ہے۔ ہݨ اسلامی نقطہ نظر دے نال اے لنک کتھوں بݨے؟ ہا، اے ہے کہ میݙا گھر اتھاں ہے، ہمسائے دا گھر اتھاں ہے، کوئی ہمسائے دے درمیان کوئی اکھ مٹکا تھی ونڄے، اونکوں ذہن منیندے، یا کوئی قریب علاقے دا آدمی ہووے، اوندے نال مطلب کوئی اٹیچمنٹ تھی ونڄے، انوالومنٹ تھی ونڄے، بندے دا ذہن منیندے۔ ہݨ اسلام آباد کتھاں، فیصل آباد کتھاں؟ ایں سارے تعلق دا ذریعہ پیا بݨدے ٹک ٹاک۔ اساݙے ٻال ٹک ٹاک they اتے آ کے جیلے خود نمائی کریندن، اپݨے آپ کوں پیش کریندن، اتھاں پچھے فیصل آباد صرف نہیں پیا ݙیہدا ہوندا، پوری دنیا ݙیہدی پئی ہوندی ہے۔ اسلام دے وچ عورت دی حرمت ہے جیڑھی، یا جیڑھے تقاضے کریندے اسلام ہک عورت کنے، ہک خاتون کنے، ہک لڑکی کنے، انہیں کوں اگر جیلے اساں وائلیٹ کریسوں، پچھے او محرک بݨسن ایسے چیزیں دے۔ کوئی لین دین دا تنازعہ نہ ہا، کوئی ٻیا مسئلہ کائنا ہا۔ مسئلہ ایہو ہا کہ اوں فیصل آباد دے لڑکے نے چھوہر کوں ݙٹھے، ݙیکھ کے اونکوں احساس پیدا تھئے دل دے وچ کہ اے چھوہر میکوں ملݨی چاہیدی ہے۔ چھوہر منیندی نہ ہئی۔ او ضد اچ آ کریں، کاوڑ اچ آ کریں، اوندے گھر پہنچے، کہیں بہانے نال گھر پیٹھے، اونکوں مار ݙتس۔ ہک منٹ واسطے تصور کر سڳدوں کہ اگر اے ٻال ٹک ٹاک they اتے نہ آئی ہوئی ہوندی تے ایں جنونی آدمی دی نظر دے وچ او ٻال نہ آندی۔ میݙا تے یقین پختہ تھی ڳئے کہ اسلام جیڑھیاں ساݙی دھی بھیݨ دے اتے پابندیاں لیندے، جیڑھیاں ٹرمز اینڈ کنڈیشن نافذ کریندے، او اساݙے فائدے دے وچ ہن۔ اساں جیڑھے ویلے انہیں کوں بائی پاس کریسوں، اساں نقصان چیسوں۔ خیر، ہݨ ڄلدوں عظیم ماء آلے پاسے۔ اڄ دا دور بالکل اوکھا دور ہے۔ تساں ہک منٹ واسطے ایں ڳالھ دا تصور کرو کہ جیل ترٹی ہے، اوندے وچوں بندے ڈھیر سارے نکلن، او ٻال درک کریں گھر آ ڳئے۔ اوں ٻال کوں ہتھ نال پکڑ کے ماء ولا پولیس آلیں کوں ݙے آندی ہے۔ اے پاسیبل ہے؟ اڄ دا دور اوکھا دور ہے کہ کشا نکل آوے کتھاؤں، ولا اونکوں ڳول ݙکھالو۔ میں من سڳداں، ریاست ہئی، او قیدی کوں ݙو ڄہاڑیاں بعد، چار ڄہاڑیاں بعد، چھی ڄہاڑیاں بعد ڳول گھنے ہا، او ولا گرفتار ہی تھی ونڄے ہا۔ ایہی تساں منو کہ اوندے واسطے اوندے بعد ولا مشکلات اچ اضافہ تھی ونڄے ہا، کیونکہ او ہک مفرور قیدی دے طور تے ٹریٹ کیتا ونڄے ہا۔ اے ماء تساں اوندی تصویر ݙیہدے پیو، عام جہیں خاتون ہے، میکوں نہیں لڳدا کہ پڑھی لکھی ہووے۔ ݙسیندے پئن کہ بیوہ وی ہے شودی۔ ایندی فہم و فراست کوں سلام ہے کہ ایں معاملے کوں سمجھ گھدے کہ ریاست دا آدمی ہے کہ اے ریاست دا مجرم ہے، سزا بھگتیندا پیا ہا۔ کہیں حیلے دے نال اے نکل آئے اتھوں کنے، اے ولا ہتھیں تے آ ویسی۔ میݙے پتر کوں ایں کنوں زیادہ ولا تکلیف پہنچسی۔ لہذا او آپ گھن کے ݙے آئی ہے اور اوندے ایں عمل دے نال ایں ٻال کوں شاید ٻہوں ساریاں رعایتاں ملسن، ملݨیاں وی چاہیدیاں۔ ولا اوں ماء دا دل ݙیکھو کہ اوں دل دے اتے پتھر رکھ کریں اپݨے ٻال کوں ولا جیل دے وچ بھیڄے۔ لیکن او شودی منتاں کریندی پئی، او ترلے کریندی پئی پولیس آلیاں کوں کہ میݙے ٻال دا خیال رکھائے، اینکوں تکلیف نہ پہنچݨ ݙیوائے، میں تہاݙے کنے ولا چھوڑی ویندی ہاں، اے اپݨی سزا پوری کریسی، ولا نکل آسی، لیکن میݙے ٻال دا خیال کرائے۔ اے ہوندے ماء دا دل، او ہئی ماء دی فہم و فراست۔ ہݨ اندوں ڈیرہ غازی خان دی اوں افسوسناک ڳالھ آلے پاسے، حبیب خان مریڑی اللہ کوں پیارا تھی ڳئے۔ میں اپݨے طرفوں تعزیت کرینداں مریڑی خاندان نال، انہیں دے دوستیں نال، انہیں دے یاریں بھراویں نال۔ اللہ تعالیٰ حبیب خان کوں جنت جاہ ݙیوے۔ انہیں دی زندگی ݙکھیں دا ہک مجموعہ ہئی۔ انہیں دا ہک بھرا غلام فرید، او اللہ کوں پیارا تھی ڳیا۔ ݙوجھا بھرا جھیڑے دے وچ دبئی دے وچ قتل تھی ڳیا۔ تریجھا بھرا ہا صابر مریڑی، او میرا خیال ہے ہݨ سعودی یا دبئی ہوندے، او وی ٻاہر ہوندے۔ حبیب خان مطلب ایزی لائف کائنی پیا گزریندا ہا۔ وݙے بھرا ہووݨ دے ناطے ہر ریسپانسبلٹی، ہر ذمہ داری حبیب خان دے اتے ہئی۔ پچھے جیڑھا وݙا ہوندے یا لیڈ پیا کریندا ہوندے، اونکوں سو سو سوچاں ہوندن۔ ولا ہک گمنامی دی زندگی، بندہ کھل کے جی نہیں پیا سڳدا ہوندا۔ پتہ نہیں توں کتھاں رہندا ہاویں، آ سڳدا ہاویں کݙاہیں، نہ آ سڳدا ہاویں۔ قانونی مشکلات ہن، اداریاں کوں مطلوب ہاوے، مسئلے مسائل ہن ٻہوں سارے، پراپر علاج تھی سڳے، نہیں تھی سڳیا۔ بہرحال، ہک گھٹن زدہ زندگی دے وچ رہندے رہندے اڄ شودا جی چھڑوا ڳئے۔ مر کرہیں سچی دے اتے چڑھ ڳئے۔ اساں وی ڄلݨے، او روانہ تھی ڳئے۔ میں گزارش اے کرݨ چاہنداں کہ اوندیاں ڈھیر ساریاں مخالفتاں ہن، ڈھیر سارے مسئلے مسائل ہن، جیندے وچ اوں نقصان وی چاتن۔ بسرا مریڑی شیر جوان ہا، اوندا گھاٹا چاتس۔ ٻئے ٻہوں سارے نقصان چاتن سی۔ مالی نقصان جیڑھے تھئے ہوسن، او تہاݙے ساݙے علم وچ کائنی۔ لیکن حاصل وصول کیا تھیا، میں اے سوچیندا کھڑاں۔ تہاݙیاں دشمنیاں ہوون، تہاݙے مسئلے مسائل ہوون، انجام موت ہے۔ او تلوار دی موت ہووے، او گولی دی موت ہووے، یا کھٹڑے پتھاری دی موت ہووے۔ جیڑھے ویلے اساں سارے ولے ویرے مار ویندوں، ساریاں کوششاں کر گھندوں، دشمنی پال گھندوں، دشمن کوں مار ہی گھندوں، دشمن دے ہتھوں مریج ہی ویندوں، انت جیڑھا ہے، او ہے موت۔ جیڑھے ویلے اساݙا انت ہی موت ہے، پچھے اساں اے رولے رپھڑ، پتہ نہیں بھوڳ، اے مصیبتاں اپݨے ڳل دے وچ خواہ مخواہ کیوں پاتی ودے رہندوں؟ دشمنی ہووے، کوئی اوندی ٹھوس وجہ ہووے، کوئی جاندار ریزن ہووے، اوندے اتے بندہ اڑے، اوندے اتے بندہ کھڑے۔ بندہ مر ونڄے یا بندہ مار ونڄے، اوندا پچھے ارمان نہیں تھیندا۔ ہݨ ڳالھ ایہو جئی ہووے کہ ساݙی جھیڑا کت دا ہے، ساݙی دشمنی کت دی ہے، بندہ کھل کے ݙسا نہ سڳے، تو ہوندے راہ دے اتے اے جیڑھے طوق ڳچی اچ پاوݨ کہ تساں اپݨی زندگی جیڑھی مختصر وی ہے، لمبی وی تھی سڳدی ہے بعض اوقات، ہوں کوں کھل کے وی نہ جی سڳو، فائدہ کوئی کائنی۔ مریڑی خاندان ہووے یا بھوکی خاندان ہووے، انہاں دے دشمنیاں چلدیاں پن۔ او وی غور کرن ایں مسئلے دے اتے۔ مریڑی خاندان وی غور کرے۔ کجھ کائنی رہ ڳیا۔ ٻہوں سارا پندھ کر ڳیو۔ ڈھیر سارے نقصان چا ٻیٹھو۔ ہݨ اللہ واسطے بس چا کرو۔ مکاؤ، ایں ڳالھ کوں ختم کرو۔ خوبصورت نوجوان، شیر نوجوان، اپݨی زندگی جیوو، کھل کے جیوو۔ لوکیں نال اٹھو، لوکیں نال ٻہو، کچاریاں کرو، تاکہ جیڑھے ویلے مر ونڄیجے، اے ارمان تاں دل نہ گھن ونڄیجے کہ دنیا کوں ہنڈھا ہی نہ سڳے ہاسے۔ سارے سیاݨے بھرا او، وسیب دے سیاݨے بھرا، جیڑھے وی میݙی ڳالھ کوں سݨدے سمجھیندے پئے ہوون، ایندے اتے غور ضرور کرݨے۔ ولا میں ہک دفعہ آہدا پیاں کہ اللہ تعالیٰ حبیب مریڑی کوں جنت اچ جاہ ݙیوے، لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ تساں ساریاں دے شان شرم دی خیر ہووے، مال رزق اچ اللہ برکت ݙیوے۔ تساں سارے خوش رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، ول ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔